بلوچستان ہائی کورٹ ءَ کوئٹہ ءِ بلدیاتی گچین کاریانی بابت ءَ جم داتگیں درخواست ءِ سرا کیس گوشدارگ یک روچے واستہ معطل کتگ۔ درخواست گزار گلاں موقف اختیار کتگ کہ بلدیاتی گچین کاری ہستیں جاورانی تہا پلگار بوت نہ کنت، پمیشکا گچین کاریانی عمل دارگ بہ بیت۔ سر، یہ بچے سے 20 کروڑ روپے کا پہلے تاوان اس کی ماں سے مانگا گیا۔ یہ بچہ یتیم بچہ ہے، اس کی ماں جو ہے نا بیوہ ایک عورت ہے اور ان کے کوئی کمانے والا نہیں ہے، نہ اس کے۔ آخر کیا بات ہے کہ اے وی سی سی اے والے جو ہیں وہ اس کی ماں کو کہتے ہیں کہ بھائی ہم اپنی فورس کچے میں نہیں اتار سکتے، آپ بارگننگ کریں اور بارگننگ کے بعد آپ جا کے ان کو وہاں پیمنٹ کریں۔ سر، لوگوں کے پاس جا جا کے بھیک مانگ رہی ہے کہ مجھے پیسے دو، میرے بچے کو چھڑاؤ۔ کراچی ءِ دمگ بہار کالونی لیاری ءِ 16 سالیں ورنا محمد یومان ءِ آوار جنگ ءِ معاملہ ءَ 2 ماہ گوزگ ءَ پد گیش ءُ گیوار نہ بوگ ءِ سرا سندھ اسمبلی ءَ معاملہ چست کنگ بیتگ۔ پی ٹی I ءِ سندھ اسمبلی ءِ باسک سجاد علی سومرو ءَ گوشتگ، چورئیں ورنا ءِ مات ءُ پت ءَ چہ 2 کروڑ کلدار ءِ تاوان لوٹ کنگ بیگ ءَ۔ سجاد سومرو ءَ لوٹ کتگ ورنا محمد یومان بازیاب کنگ بہ بیت۔ جیکب آباد تحصیل گڑھی کھیرو ءَ گیش بوتگیں بے ایمنی ءُ بھتہ خوری ءِ ہلاپ شہری اتحاد ءِ نیمگ ءَ دربندیں ہڑتال کنگ بیتگ۔ چرش ءِ سبب ءَ بیپاری بنجل سرجم ءَ بند اَنت۔ زہرشانی کنوکاں نندانک ہم جتگ۔ لاڑکانہ ءَ 27می آئینی ترمیم ءِ ہلاپ عوامی تحریک، سندھیانی تحریک ءِ نیمگ ءَ کمال اتاترک ٹاور باقرانی اسٹاپ ءَ داں جناح باغ روڈ ءَ روانک کشگ بوتگ۔ روانک ءَ ہواریں زہرشانی کنوکاں گوشتگ، دریائے سندھ ءَ چہ ڈیم ءُ کینال رکھینگ لوٹاں۔ وزیر I T Shaza فاطمہ خواجہ ءَ گوشتگ، زوت پاکستان ءَ 5G متعارف کنگ بیت، انٹرنیٹ اسپیڈ گوں رسائی ہم گیش کنگ بیت۔ بنجاہی وزیر شزا فاطمہ ءَ گوشتگ، سپیکٹرم ایڈوائزری کمیٹی ءِ سفارشات زوت کابینہ ءَ بریں۔ فیلڈ مارشل سید عاصم منیر ءَ پاکستان انڈر 19 کرکٹ ٹیم ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ لیبیاں ءُ ٹیم مینجمنٹ ءَ مراد بات داتگ، گوشتگ ٹیم ءِ نظم ءُ ضبط ءُ ٹیم ورک ستا کرزاں، اے سوبمندی ءِ سرا راج ءَ فخرے۔ نوشکی ءَ سئے براتانی کوش ءِ ہلاپ کہول ءِ مردماں زہرشانی درشان کتگ۔ زہرشانی ہما کہ سئیمی روچے کہ برجاہ ایں، آئی ءِ سبب پاک ایران RCD شاہراہ گوستگیں 18 کلاک ءَ سرجم ءَ بند ایں۔ کہول ءِ مردم ترندیں سارتی ءَ ابید میتانی ہمراہ شاہراہ ءِ سرا نندانک جتگ۔ کرک ءِ دمگ گراری دامی بانڈہ ءَ ناشرکار ءَ پولیس موبائل ءِ سرا ارش کتگ۔ ارش ءَ پنچ کارندہ بیران، پولیس ءِ ردا تیرگواری ءَ پولیس موبائل ءَ آس لگتگ۔ DPO کرک ءِ گوشگ انت کہ ویل ءَ پد پولیس ءِ مزنیں کچے دمگ ءَ سر بیتگ۔ بلوچستان اسمبلی ءِ دیوان ءَ مولانا ہدایت الرحمان ءَ توجہ دلاؤ نوٹس ءِ وسیلہ ءَ نیو ٹاؤن ہاؤسنگ اسکیم گوادر ءِ معاملہ چست کتگ۔ دومی بلوچستان اسمبلی ءِ باسک حاجی زابد ریکی ءَ وزیر مواصلات ءُ تعمیرات ءِ توجہ ناگداں واشک ءِ 70 کلومیٹر نیمگ ءَ گور کنان۔ اسپیکر ءَ دومی نوٹس ءِ تفصیل لوٹ کنان ءَ درخواست ٹہینتگ۔ پاک فوج ءَ پشاور نودربرانی واستہ ہاسیں مراگش برجم داشتگ۔ مراگش ءِ مول مراد ورناہاں پاکستان فوج ءِ پیشہ ورانہ صلاحیت، ذمہ واری ءُ قومی سلامتی ءِ کردار ءِ بابت ءَ سہی ءُ سرپد کنگ بیتگ۔ اے درگت ءَ نودربراں یادگار شہداء ءِ سرا پلانی چادر ایر کتگ ءُ فاتحہ وانتگ۔ بلوچستان ہائی کورٹ ءَ کوئٹہ ٹریفک ءُ ٹرانسپورٹ نظام ءِ بابت ءَ آئینی درخواست گوش داشتگ۔ آمید گس ءَ آگاہ کنگ بیتگ، ردیں لوکل بسانی ہلاپ کاروائی کنگ بیت۔ 64 بس گرگ بیتگ ءُ آہانی روٹ پرمٹ منسوخی ءِ واستہ دیم دیگ بیتگ انت۔ ٹریفک ءَ منظور بوتگیں فنڈ 188.7 ملین کلدار شنگ نہ کنگ ءِ سرا آمید گس برانز گپتگ ءُ سیکرٹری ہزانگ ءَ ذاتی پیشی ءِ وارننگ داتگ۔ جعفر آباد ءَ میونسپل کارپوریشن ڈیرہ اللہ یار سال 2025 و 26 ءِ بجٹ دیوان میئر میر اسفندیار جمالی و ڈپٹی کمشنر خالد خان ءِ سروکی ءَ برجم داشتگ۔ دیوان ڈپٹی میئر رب نواز بہرانی ءَ گوشتگ کہ حکومت بلوچستان ءِ نیمگ ءَ چہ شہر ءِ واستہ 12 کروڑ 42 لکھ کلدار فراہم کنگ بیتگ، ہما کہ کونسلر گوں شور و صلاح ءَ عوامی گہبودی ءِ واستہ ہرچ کنگ بیت۔ بلوچستان اسمبلی ءِ دیوان اسپیکر عبدالخالق اچکزئی ءِ سروکی ءَ بیتگ۔ دیوان ءَ پیسریگیں صوبائی وزیر بسم اللہ خان کاکڑ ءِ بیرانی ءِ سرا دلپدردی درشان کنگ بیتگ۔ اسپیکر ءَ آئی ءِ بیرانی ءِ سرا دیوان داں بے جاریں مدت معطل کتگ۔ دیوان ءَ ہدامرزی ءِ واستہ فاتحہ وانگ بیتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، پی ٹی I و آئی ءِ اتحادی مروچاں مذاکرات ءِ گپ کنگ ءَ انت، اگاں سنجیدہ انت سرکار ہم گپ تران ءِ واستہ تیار انت۔ درقانونی لوٹ و بلیک میلنگ ءِ بنا ڈائیلاگ بیت نہ کنت، ایوکا جائزیں لوٹ منگ باں۔ پنجاب ءِ کچ ءَ چہ تتکگیں ڈونگ سندھ ءِ کچ ءَ پناہ زرتگ۔ ڈونگانی ہلاپ گھوٹکی ءِ دمگ ءَ سندھ رینجرز و پولیس ءَ ہواریں آپریشن بندات کتگ۔ پولیس ءِ ردا آپریشن ءِ نیام ءَ ڈونگانی بنجل تباہ کنگ بیتگ۔ دمگ ءَ ڈرون ہم کارمرز کنگ بیتگ۔